country, Lebanon. I was 11 years old and I saw a lot of bloodshed and inequality and poverty. You can't grow up in an environment like that and not be affected by it and not want to make a difference. I graduated from Yale University with a master's in ethics. I speak 4 languages. It has always been innate in me fighting for the underdog and trying to do whatever it is I can to make a difference in the world. Let Joumana Kayrouz protect your rights. Call the law offices of Joumana Kayrouz at 1-866-YOUR-RIGHTS extension 100 or visit yourrights.com. قد يحاول بعض المصابين في حوادث السيارات إدارة قضاياهم توفيرا لأتعاب المحامين، والآن مكتب المحامية جومانا كيروز بإمكانه المساعدة من خلال إشرافه على سير القضية في جزئها الأول المتعلق بتعويضات الراتب والخدمات المنزلية، وتقوم بإرشادك في كيفية إدارة ملفك مجانا، بينما سيتولى المكتب مهمة الدفاع عن قضيتك في جزئها الثاني المتعلق برفع دعوى عن عطل وضرر. للمزيد من المعلومات اتصلوا بمكتب المحامية جومانا كيروز والاستشارات مجانية 248-557-3645. هل أنت مضطر إلى إشهار إفلاسك؟ لا تأخذ هذه التجربة لوحدك، بل استشر أولا ومجانا مكاتب المحامية جومانا كيروز، وتكلم مع المحامي المختص بقضايا الإفلاس مايكل بنكستين، الذي سيساعدك على التخلص من ديونك وفقا للبند السابع لقانون الإفلاس بسعر $575 فقط. ومن الممكن أيضا أن تحصل على إعفاء من أتعاب المحكمة اعتمادا على عدد أفراد الأسرة ومدخولك الشهري. اتصل الآن بمكاتب المحامية جومانا كيروز 248-557-3645 والاستشارة مجانية. برنامج يور رايتس مع المحامية جومانا كيروز المختصة في قضايا حوادث السيارات، مع نخبة من المحامين في اختصاصات عدة منها الطلاق والهجرة والإفلاس، يأتيكم الآن على الهواء مباشرة. مساء الخير، أهلا بكم مستمعينا، وحلقة جديدة من برنامج يور رايتس تأتيكم على الهواء مباشرة مع المحامية جومانا كيروز. موضوع الحلقة اليوم عن قضايا الإفلاس مع المحامي مايكل بنكستين. للمشاركة في البرنامج وطرح الأسئلة على الهواء 313-769-6666 519-256-1023. كذلك الحال عن طريق الواتساب برسائلكم النصية 313-327-7074. مكاتب المحامية جومانا كيروز تتعامل مع قضايا الإصابات الشخصية من ضمنها حوادث السيارات، قضايا إصابات العمل والأخطاء الطبية، قضايا الهجرة والتجنس، قضايا الإفلاس والضمان الاجتماعي. رقم الهاتف في المكتب 248-557-3645. نذكركم دائما بقناة جومانا كيروز على اليوتيوب. بإمكانكم الاستماع مرة أخرى إلى الحلقات السابقة من البرنامج عبر زيارة قناة جومانا كيروز على اليوتيوب والمشاركة فيها والضغط على زر الجرس ليصلكم كل ما هو جديد. تحية طيبة لكم، وأكيد رحب بالمحامية جومانا كيروز. جومانا مساء الخير. مساء الخير رامي، يعطيك ألف عافية. الله يعافيك، يا أهلا وسهلا. كيفك اليوم؟ الحمد لله، نسأل عنك، إن شاء الله بخير. كتر خير الله. مساء الخير لكل المستمعين. مثل كل نهار جمعة بنحكي عن قانون الإفلاس مع المحامي مايكل بنكستين، واليوم رح نحكي عن هذا القانون، ورح نحكي بالتحديد أو بالأقل نبدأ بالتحديد بالبداية عن موضوع مش حكينا عنه بطريقة مفصلة بتاتا بالماضي. هي أوقات وقت اللي بيجي حكم مادة ضد شخص وبياخدوا هذا الحكم وبيحطوا شيء بيسموه judgment lien، يعني بيرهنوا البيت اللي هيدا الإنسان ساكن فيه. يعني إنسان وقام دعوة ضده، إن كان من قبل شخص آخر، إن كان من قبل شركة، إن كان من قبل كريدت كارد، وصار في حكم، صار في judgment. هيدا الجادجمنت أغلبية الأوقات رامي صاحب الجادجمنت ما بيهمه يرهن، بيهمه يحصل مصاري. يمكن أول خطوة بيعملها هذا الشخص أو هيدي الشركة هي يبعثوا نسخة عنها لرب العمل لياخدوا من معاش هذا الشخص، يبعثوا نسخة عنها للIRS لحتى يعملوا interception للتاكس ريفاندز، يبعثوا نسخة عنها للبنك تبع هذا الشخص المديون لحتى ياخدوا المصاري اللي موجودة بالبنك أكاونت، يمكن حتى يروحوا على السكرتاري أوف ستيت، بس بتكون حل أخير لأنه ما بيعنيهم كتير إنه يطلبوا السسبنشن تبع الدرايفرز لايسنس، اللي بيهمهم أكتر is to recover the money. وإنما أوقات كتير هيدا الإنسان أو هيدا الشركة ما بتقدر تحصل المصاري أو بتحصلها جزئياً، فشو بتعمل؟ بتاخد نسخة عن هذا الأمر،
هذا الجادجمنت وبتروح على المحكمة وبتعمل بيسموه بالإنجليزي a recording of that judgment lien. يعني بتاخد نسخة عن هيدا الأمر المادي، بتروح على المحكمة تطلب من المحكمة إنه تحط هيدا الجادجمنت بقلب المحكمة. هيدا بيعني إنه صار في رهن على بيت المديون. وقت اللي بيجي الشخص ليبيع بيته بعد سنة سنتين أو أكثر ما رح يقدر يبيعه، لأنه the title is clouded، لأنه التايتل تبع البيت مش نظيف. التايتل تبع البيت، تعرفوا بتشتري بيت you enlist a title company. التايتل كومباني قبل ما يصير في انتقال شراء بيت أو شراء أي عقار من الطرف الأول للطرف الثاني، التايتل كومباني بتعمل تايتل سيرش لتتأكد ما في رهون على هيدا البيت، إن كان مورجج، إن كان judgment liens، إن كان mechanics liens إلى آخره. صاحب الدين بيقدر ياخد نسخة عن هذا الأمر من المحكمة ويروح على الكورت لحتى يعمل شيء بيسموه a recording of a judgment lien. بيقعد الريكوردينج لحد الوقت اللي بيجي المديون بده يبيع بيته. هون ما رح ينبيع البيت until you quote unquote satisfy the lien. يعني إذا اللين $5,000 ما رح يقدر المديون يبيع بيته إلا ما يدفع $5,000، وإلا دقرة the title is not clean. The title is not بعتذر clear title. بالعقارات لتقدر تشتري بيت بدك تشتريه من شخص who has clear title. بالعقارات لتقدر تبيع عقار إن كان بيت أو أرض or whatever it is بده يكون التايتل تبعك كلير، يعني ما في رهون ضد هيدا التايتل. بدنا نحكي عنه بطريقة مفصلة اليوم، وبدنا نحكي بإطار البانكربسي. إذا إنسان إجا لعنا بده يقدم إفلاسه، ومن الأشياء اللي عم بيواجهها إنه حدا رهن له بيته بسبب الجادجمنت للمصاري، هذا الرهن وقيمة هذا الرهن المادية، يمكن الرهن $5,000 يمكن $10,000، هل إذا قدم بانكربسي بينمحى هذا الرهن مثل الكريدت كارد بيلز إلى آخره، ولا هذا الرهن بيضل أو هذا الرهن بينمحى جزئيا؟ هيدا السبجكت اللي رح نحكي عنه اليوم بطريقة مفصلة جدا، لأنه دائما لحد اليوم رامي حكينا عن الأشخاص اللي بيتعرضوا لإقامة دعوة وبيطلع أمر ضدهم لدفع مصاري، مثلا hospital for a medical bill أو مثلا credit card for a credit card bill. لحد هلأ حكينا أكتر عن أنه الكريديتور بيقدر يبعث نسخة عن هالجادجمنت لرب العمل تبع المديون، للIRS، للبنك تبعه، بس ولا مرة حكينا حتى أنه بيقدر يحرمه من سياقة سيارته ياخد حريته، بس ولا مرة حكينا أنه شغلة إضافية بيقدر يعملها صاحب الدين إن كان إنسان أو شركة اللي عنده يعني دين تجاه الآخر، هي إنه يحجز له بيته، هيك بيقولوها بالعربي، يحجز له بيته. إجمالاً هيدول الحلول، مثل إنه إذا أنت عندك جادجمنت مصاري ضد حدا تاني، إنك تروح على السكرتاري أوف ستيت لتعمل suspension of the driver's license، أو إنك تروح على المحكمة وتحط لين جادجمنت لين. إجمالاً هيدول ما بيرغب فيهم الشخص، لأنه صاحب الدين عملياً شو بده المصاري. إذا في judgment بين الطرف الأول والطرف الثاني $100,000 من الطرف الأول للطرف الثاني، الطرف الأول بده $100,000، ما بيهمه إنه يرهن البيت، بده المصاري، بيفضل المصاري. مش هيك إجمالاً بيلبشوا على حلول أخرى، بس وقت هاي الحلول ما بتكون موجودة ساعتها بيقدروا يصعبوها على صاحب الدين. بس دائما بقطار إنه كان في دعوة وطلع أمر. ما عم نحكي عن الأشخاص المديونين أو الأشخاص المديونين لأشخاص آخرين أو مديونين لشركات
بس ما صار دعوة وما طلع أمر for money judgment. الحلول اللي عم نحكي عنها اليوم أو السيناريوز اللي عم نحكي عنهم اليوم مثل إنه ترهن بيت الآخر، مش لأنه عندك دين وما دفع لك إياه، بدك تقدم دعوة، بدك تاخد أمر من المحكمة لتقدر ترهن بيت آخر. So رح نحكي مع المحامي مايكل بينكستين. We got a very big question here. شو رأيك رامي؟ منجاوب بالأول ولا نطلب من المحامي يحكي عن الموضوع؟ مثل ما تحبين. هو حقيقة عنده 4 أسئلة تقريبا، وهو برأيي يمكن موضوع مهم أيضا، يمكن في المستقبل القريب أيضا تخصصوا يمكن حلقة على موضوع البزنس ومسألة العقود ومسائل البانكربسي وهالأشياء. بس إذا حبيت يمكن مثل ما تحبين جمانة، إذا تطرحي سؤال أو يحكي. يس، لأنه سؤاله كتير طويل، ولأنه يمكن في احتمال ما نقدر نجاوب عنه if it is business bankruptcy. خلينا نطرح الموضوع اللي حكينا فيه اليوم اللي هو كتير مهم، وخلينا ناخد وقفة سريعة بقدر اقرأ المسج ومنكمل من بعدها إن شاء الله. Attorney Michael Benkstein, good afternoon. Good afternoon, Joumana. So good to be talking to you. Well, you just got off talking to me. Did you hear me? I did. Yes. Always a pleasure. Well, thank you. Thank you very much, Michael. I took a minute to explain to our listeners what we are talking about today, or at least beginning the show with. We've talked in previous shows about the fact that if someone gets sued and as a result of being sued, the judge writes an order, there is an order for them to pay another party, whether it be a person or a company or a corporation or whatever, money, that the person who has that judgment is good for 10 years and it can be renewed again. We've talked about that in the past. We also talked about what can a person who is owed a money judgment do to get their money. We talked about sending a copy of this to the debtor's employer, and up to 25% of the debtor's wages will be deducted. We talked about sending it to the IRS, and the IRS will intercept the tax returns. Not the state, just the IRS. We talked about if you know where the debtor banks, then you can send a copy of that to the bank, and whatever money is there will be taken out to satisfy. We even said if you have a judgment for money against someone and there has not been a payment in 30 days, then you can go to the Secretary of State and ask to suspend the other person's driver's license until you are paid in full. What we have never talked about before is that another thing, a creditor who has sued someone and got a money judgment that is not satisfied in part or in full, in addition to all this, or in lieu of all this, because maybe the other person doesn't work and doesn't have money in the bank and so forth, can also go to the court and to clarify, will it be the court where the other person owns a home? So if you live in West Bloomfield, it's Oakland County. But if you live in Livonia, it is Wayne County, correct? If you're talking about putting a judicial lien on somebody's property, you'd go back to the court where the judgment is through. And there is a form that you can fill out for a judicial lien. If that's granted, then you would go to whatever county that the property is located in and record that at the Register of Deeds. Okay, so it is a two-step process. Number one, if in Wayne County you were granted a money judgment against someone, you return to Wayne County to file what's called a notice of judgment lien, correct? That's correct. And that notice of judgment lien, you've sent me the form. It's a very, very, very easy form to fill out. It's very easy. And a copy of that, once you file it, the sheriff of that county will serve it on the person
for whom you intend to put a judgment on their home. Once you file that, you take a copy of that and you return, if it's a different court, you return to the court in the county where that home is. So maybe the lawsuit was in Oakland County, so you filed the judgment, the notice of judgment lien in Oakland County, and then you take a copy of that because the home is located in Livonia, and you go to Wayne County and you record it. Correct? That's correct. That's correct. What does it mean when someone has a home and they have a recorded, and by the way, once you go to the court and file the notice of judgment lien, the sheriff will serve a copy of that to the person against whose house you want to file a judgment lien, so the person will know. It's always about due process. But let's say somebody to whom you owe money pursuant to a money judgment from court, they go and they record a lien against your home. Practically speaking, what does that mean? That means that if you ever sell the property, then that judgment lien would be satisfied out of the proceeds of the sale. So you are not free to sell the property until you satisfy those proceeds. Or if you're selling it for $100,000 to your pocket, but there is a $20,000 lien, you are not going to net $100,000. You are going to net $80,000, and the person who filed a lien against your home, who has been waiting until you sell your home, will get the $20,000. That's correct. And in any real estate sale, any liens on the property get satisfied in the sale before you start seeing money. So that lien will sit and sit and sit until the person who owes the money decides to sell the home. That's correct. Yeah, that can be renewed, I believe, in 5-year increments. So a judgment is good for 10 years and it can be renewed. A notice of judgment lien is good for 5 years, but you believe it can be renewed. That's my understanding based on conversations with various collections attorneys with whom I've spoken. Okay. So رامي حكينا عن وقت يكون إنسان وقام دعوة ضده، إن كان من قبل شخص آخر أو من شركة، مش مهم، وطلع حكم ضده إنه يدفع مصاري لحتى يقدر الطرف الثاني يحصل مصاري. مثل ما قلنا في حلول حكينا عنها قبل إذا موجودة، بس يمكن ما تكون كافية. يعني إذا شخص مثلا بده منك أو شركة بدها منك $25,000، يمكن الراتب تبعك ما يكون كافي، يمكن ما في مصاري بالبنك أكاونت إلى آخره. من الحلول، بس هاي الحلول ما بتعطي نتيجة بطريقة سريعة إلا إذا صاحب الدين قرر يبيع بيته. أول شيء صاحب الدين يكون عنده بيت، هاي أول شيء. البيت بده يكون باسمه تاني شيء. وثلاثة، فيك ترهن البيت لأنه عندك أمر من المحكمة، فبتعبي ورقة معينة اسمها Notice of Judgment Lien، وبتاخدها بتعبيها وبترجع بتعمل لها ريكوردينج. يعني بترجع يو ريكوردد، يعني خلص، يعني رهنت البيت. بس ما فيك ترهن البيت إذا ما عندك جادجمنت من المحكمة بالبداية. كتير أوقات هيدا حل كتير مزعج هيدا حل لصاحب الدين ومزعج للمديون، لأنه التايتل تبع البيت ما عاد نظيف. مزعج لصاحب الدين لأنه ما بتعرف قيمة المديون. سلم جدلا عنده بيت والبيت باسمه، ما بتعرف قيمة المديون، بده يبيع بيته. يمكن يبيع بيته، يمكن أنت عندك حكم تجاهه اليوم، بس يمكن يبيع بيته بعد سنة، سنتين، 3، 4، 5. so فيها patience وفيها انتظار. بس الحلو فيها إنه البيت بيضل مرهون طالما الإنسان ما باع البيت. وقت بينباع البيت من ربح السيل، صاحب الدين اللي كان راهن البيت
بده يحصل على مصرياته، وإلا ما بيقدر يبيع البيت. إذا الإنسان عم بيبيع بيته بعد 4 سنين ومديون $25,000 وكان رح يعمل ربح 100,000، هلأ صار رح يعمل ربح 75,000 لأنه صاحب الدين رح ياخد $25,000. رهن البيت شغلة بتصير إذا حدا أو شريكة بدها منك مصاري وقاموا دعوة ضدك وما قدروا to satisfy the money. هيدي ولا مرة حكينا عنها بطريقة مفصلة. الفورم كتير هينة على فكرة لهيدا الموضوع. هلأ عملياً إذا إنسان مديون وأقام دعوة ضده وطلع money judgment ضده، والmoney judgment صاحب الدين راح على بيت المديون ورهنه، هذا المديون هلأ بده يقدم إفلاسه، عنده كريدت كارد A وعنده كريدت كارد B وعنده ميديكال بيل A وعنده رهن على بيته. السؤال اللي بيطرح نفسه، هل هيدا الرهن، نحن قلنا إنه money judgments are always wiped out in bankruptcy. نحن دايما قلنا إنه الحكم ضد الإنسان للمصاري بينمحى إذا قدمت bankruptcy وإنت مؤهل تقدم. طب ماذا بخصوص إذا هذا الماني جادجمنت وصل صاحب الدين إنه يرهن بيتك، يرهنه لقيمة الدين اللي هو 5,000 10,000 20,000 50,000 300,000، هل إذا قدمت إفلاسك هيدا الرهن كمان بيزيل وبينفك الرهن عن بيتك، وقت اللي بيجي وقت لحتى تبيع البيت أنت حر وما بقى بحاجة لحتى تدفع مصاري لصاحب الدين؟ هيدا هو السؤال. Attorney Michael Benkstein, first of all, how do you know that someone may have been sued, has been sued? When you meet with clients or prospective clients, how do you know once someone has been sued and that judgment led the creditor to go file and record a judgment lien against that debtor's home? How do you know? Well, I screened for that at the initial consultation. In addition to asking about garnishments, judgments, lawsuits, repos, things like that, I also, if somebody has real estate, for example, I ask them, do you have a mortgage or a second mortgage or a third mortgage or a home equity line of credit or a judgment lien or any other kind of lien on the house? So that is something that we check for. And typically that's something that the homeowner would know because they've gotten notice of that from the creditor. Of course, they got notice of it from the court. They would have been served by the sheriff when the creditor went to court to place a lien on their home. So that's correct. And I ask you whether a credit report will show that, because, money judgments and all of that, in theory, I have read that they should be in your credit report, but your answer was sometimes they do and sometimes you don't see them there. That's correct. So that's why at the whole process of putting a bankruptcy together, you can think of it like a tapestry with different threads woven into it. So I have a questionnaire where I ask a lot of questions of the person who's filing for bankruptcy. There's documents that we need to see that'll also substantiate some of this. And we pull the credit report, any kind of bills, collection notices that they've gotten from a creditor. And it's really all those data sets together that give you the full picture of what's going on. Okay. Now, we don't want to complicate it for our listeners as to how you decide as a bankruptcy lawyer whether the amount of that lien on your client's home will be wiped out or not. I will try to summarize it because we have a lot to cover. I will try to summarize it on second thought a little bit quickly. The bottom line is that when you add that lien to every other lien on that home, meaning your mortgage, maybe a second mortgage, and all of that, if that amount is more than the fair market value of your home today, the day you're filing for bankruptcy, then that lien may be dischargeable in whole or in part. But if the amount of that lien
and all the other liens you have on your home, again, mortgage and so forth, if they are less than the fair market value, forget it. But if they are more, then yes, you can wipe out part or all of the judgment lien. So I'm going to use very quick examples so that we don't get caught in the math. Let's say, you owe, I don't know, $150,000 mortgage on your home, and somebody filed a lien on your home for $13,000. Now it is $163,000. Let's say today, the day you're filing for bankruptcy, the fair market value of that home that you owe $163,000 on between the mortgage to the bank and the lien that somebody placed on your home, let's say that fair market value is $150,000. So you owe in liens $163,000, but the fair market value is only $150,000. Now you have an excess of about $13,000. If that $13,000 is more than what you owe as a lien, then it gets wiped and whole. If the amount is a little bit less than that, then you pay less than the lien that is on your home. So I'll make it easy because I don't want our listeners to get lost. What they need to know is if there is a judgment against you for money, somebody may go to the court and lien your home. If they lien your home, when you ultimately sell it, you're going to have to pay that money. But if somebody liens your home and you want to file for bankruptcy, your question is, okay, well, they lien my home for $25,000. Will this be wiped out in bankruptcy, like my $50,000 credit card bill and my $10,000 medical bill? The answer is it depends. If that amount, along with everything else you owe on the home, is less than your fair market value, it will be wiped in part or in whole. But if what you owe on your home, because you've paid a lot of equity in your home, what you owe on your home and the lien on your home is more than the fair market value, then you can file bankruptcy. You are still stuck with that lien. The bankruptcy will not wipe that lien. So I'm going to translate it into Arabic very quickly, and then we will take a break if that's okay. And by the way, in bankruptcy, it doesn't automatically happen. If attorney Michael Benkstein decides that he can help you and have a rahan on your home, the lien on your home, discharge in bankruptcy, does not automatically happen. Your attorney has to file a motion in front of the court. It's called a motion to avoid the judicial lien. So you submit a motion to the court and you say, I want this to be discharged and here is why. And you show the proof. And there will be a proposed order that comes out that says, yes, it's completely wiped out, congratulations, or no, some of it is wiped out and some of it is still your responsibility. And when you file a motion with the court in bankruptcy, there will be a proposed order. And once the judge signs it, the attorney will write in such a way that if your lien is completely wiped out, you can take that order and go back to the same court that placed a lien on your home, and they will record it, and now you are fine. And now all of your lien on your home is clear, and now you are free to sell your home without needing to pay anybody anything. So رامي خليني حاول ترجمة للعربي بطريقة ما بدنا نعطي كتير أرقام لأنه ما بدنا نضيع المستمعين. خلاصة الأمر للأشخاص اللي مرهون بيتهم وحابين يقدموا البانكربسي، السؤال اللي بيطرح نفسه، هل هذا الرهن على البيت دين مثل كل الديون اللي منقدم بانكربسي إن كان شابتر 7 لنمحيها نهائيا أو إن كان شابتر 13 لندفعها جزئيا، ولا ما مسموح منا مثلا نمحيها مثل مثلا child support lien أو spousal obligation lien. هيدول all the bankruptcy on the world will not discharge them. So هون السؤال بيختلف.
إذا حدا مرهون بيته لقيمة مثلا $25,000، هل هيدي $25,000 رهن على البيت إذا قدم البانكربسي تبعه بتنمحى؟ يمكن إيه، يمكن لا، يمكن جزئيا لا. إذا كان الديون اللي موجودة على هذا الريل استيت، على هيدا البيت، يعني المورجج ويعني هيدا الدين، إذا كانوا أقل من قيمة البيت اليوم، ساعتها بتقدم بانكربسي، بس ما رح تقدر تمحي هذا الرهن. ومش دين، هو رهن. يعني يا بدك تدفعه، يا وقت بيع بيتك بدهم يخصموه من المبيع. بس إذا كانت الديون على بيتك، اللينز على بيتك، أكثر من الفير ماركت فاليو اليوم، وانت بدك تقدم افلاسك، مثلا عندك $150,000 مورجج بعد هيدا البيت، وعندك فوقه $15,000 بيتك مرهون لقيمة 15,000، شو صرنا 165,000، بس قيمة البيت اليوم 150,000. ساعتها ديونك على هيدا البيت أكتر من الفير ماركت فاليو، ساعتها رح ينمحي الدين يا جزئيا يا إن فول. هون ما بدي أدخل كتير بتفاصيل مين جزئياً ومين انفول، بدنا بس نوصل الصورة إنه أول شيء إذا في money judgment يمكن ينرهن البيت أولاً. ثانياً، إذا نرهن البيت والإنسان بده يقدم إفلاسه متأملاً إنه الرهن بينمحى، تختلف على إذا قيمة البيت والديون على البيت أكتر أو أقل، يا بتنمحى جزئياً يا بتنمحى in full، يا ما بتنمحى لأنه قيمة البيت أكتر بكتير من الرهن ومن البنك بعد شو بدها منك. منك بحاجة والمحكمة ما رح تسمح لك. الشغلة الأخيرة اللي بدنا نضيفها للأشخاص اللي مرهون بيتهم، وعم نحكي هون عن judicial lien، في غير طرق فيك ترهن بيت إنسان مثل مثلا mechanics lien، بس judicial lien يعني بسبب دعوة أقامت ضدك وطلع أمر مادي. لنقول قدمت البانكربسي تبعك وبدك تمحي الدين وكنت مؤهل، it is not automatic. بدك تقدم موشن عبر المحامي تبعك مع البانكربسي كورت وتشرح لهم. إذا قبلوا القاضي بيطلع أمر، هذا الأمر بيكون محضره المحامي تبعك، وبيكون محضره بطريقة إنه فيك تاخده ذات المحكمة اللي حاطة رهن على بيتك، تاخده من البانكربسي كورت وتمسكه وتمشي فيه للكاونتي اللي انت مرهون بيتك عليها، وتطلب يعملوا لك ريكوردينج. يعني الريكوردينج الجديد اللي بيمحي الرهن بيلغي الريكوردينج اللي قبله اللي هو كان في عليه رهن. اوتوماتيكلي ما بتصير بالبانكربسي كورت. اولا بدك تكون مؤهل، واذا كنت من الاشخاص اللي مؤهل 100% ينمحى الرهن على بيتك، بدك تقدم طلب بالبانكربسي كورت عبر المحامي تبعك، وبدك بذات الوقت تاخد الاوردر اللي بيطلع من قلب البانكربسي كورت وترجع للمحكمة اللي رهنت لك البيت تبعك، وترجع بتسجله، والتسجيل الجديد بيلغي التسجيل القديم. خلينا ناخد وقفة سريعة. خلينا ناخد وقفة سريعة ومنعلق على الأسئلة اللي اجتنا. نعم، فاصل ونعود إلى برنامج يور رايتس مع المحامية جومانا كيروز. هل أنت مضطر إلى إشهار إفلاسك؟ لا تأخذ هذه التجربة لوحدك، بل استشر أولا ومجانا مكاتب المحامية جومانا كيروز، وتكلم مع المحامي المختص بقضايا الإفلاس مايكل بنكستين، الذي سيساعدك على التخلص من ديونك وفقا للبند 7 لقانون الإفلاس بسعر $575 فقط. ومن الممكن أيضا أن تحصل على إعفاء من أتعاب المحكمة اعتمادا على عدد أفراد الأسرة ومدخولك الشهري. اتصل الآن بمكاتب المحامية جومانا كيروز 248-557-3645 والاستشارة مجانية. قد يحاول بعض المصابين في حوادث السيارات إدارة قضاياهم توفيرا لأتعاب المحامين، والآن مكتب المحامية جومانا كيروز بإمكانه المساعدة من خلال إشرافه على سير القضية في جزئها الأول المتعلق بتعويضات الراتب والخدمات المنزلية، وتقوم بإرشادك في كيفية إدارة ملفك مجانا، بينما سيتولى المكتب مهمة الدفاع عن قضيتك في جزئها
الثاني المتعلق برفع دعوى عن عطل وضرر. للمزيد من المعلومات اتصلوا بمكتب المحامية جمانة كيروز والاستشارات مجانية 248-557-3645. Your Rights مع المحامية جومانا كيروز. عودة إلى برنامج Your Rights مع المحامية جومانا كيروز. موضوع الحلقة اليوم عن قضايا الإفلاس. بإمكانكم المشاركة على الأرقام 313-769-6666 519-256-1023 وكذلك الحال على الواتساب الرقم هو 313-327-7074. جومانا نرجع لك. شكرا جزيلا رامي. I had the opportunity to read Mr. Saad's several questions. وأول سؤال ورابع سؤال مربوطين ببعضهم. أول شغلة بدنا نقولها، الأستاذ سعد لازم يسمع اللي عم نقوله بس ما يتكل على اللي عم نقوله، لأنه هو بحاجة لريل استيت اتورني ويمكن كمان business bankruptcy attorney، بس أكتر بحاجة لريل استيت اتورني قبل ما يدخل بالعقد اللي صاحب الأجار رايد إنه يدخل فيه. سؤاله للأستاذ سعد، عنده شوب وبده يجدد العقد مع صاحب الأجار، يعني الأستاذ سعد عنده بزنس وهو مستأجر وصار حان الوقت إنه يجدد العقد مع صاحب الأجار. أول شغلة السؤال اللي بيسألوا إياها كمان مرة أستاذ سعد، ما تتكل على اللي عم نقوله لأنه حضرتك بحاجة لريل استيت اتورني. But I have an idea about the subject لأنه مرق علينا ولأنه أنا شخصياً مرقت فيهم. So I can give you a little bit of food for thought, but أرجوك ما تتكل على اللي عم نقوله. So أول شيء، هل في أي ريسك إنك تمضي العقد باسمك؟ So أستاذ سعد، دائماً في ريسك وقت اللي أنت كصاحب بزنس بتمضي عقد بس كمان بتعمل له personal guarantee as الأستاذ سعد مش صاحب البزنس. كتير أوقات landlords يصرون، ما في شيء بيجبرك تمضي، بس في كتير في كتير landlords يصرون إنه إذا مضيت عقد معهم إنه مش بس تمضي بإذن البزنس بس تمضي كمان that you personally guarantee it. ليه؟ لأنه بحال البزنس went bankrupt بيضلوا محميين، وفي مستأجرين ما بيريدوا ياخدوا هيدا الريسك فبيرفضوا يمضوا هذه العقود. قانونيا ما في شيء بيمنع صاحب الأجار يطلب هيدا الشيء منك، وقانونيا ما في شيء بيمنعك إنه ترفض. The problem is هل رح تقدر توصل لحل مع صاحب الأجار إذا حضرتك رفضت to personally guarantee the contract، وهو هون صار معرض لخطر بحال قدمت البانكربسي تبعك أو صار في another pandemic or closure. So it is a risk. أي وقت إنسان personally guarantees في risk، لأنه هيدا بيعني بالعربي المشبرح لو شو ما صار بالبزنس حضرتك مجبور personally إنه تسد العقد. هيدا أول سؤال. أكيد it is preferable that you sign it in the company name إذا قبل صاحب الأجار. صاحب الأجار ذكي وبده يحمي حاله وعنده الادفايس of his lawyers اللي عم بيقولوا له ذات الشيء. So محامي تبعك بده يحميك وما بده إياك تمضي personally. محامي صاحب الأجار بده يحمي صاحب الأجار ويعطيه another way ليحميه. تاني سؤال، في باراجراف بيقول إنه إذا صاحب الأجار اتعرض لدعوة بسبب سلوك أو عمل المستأجر، هو ممكن المستأجر يكون عنده مسؤوليات قانونية. Will that create a problem in the future? If you mean by problem إنه رح يصير عليك دفع ويمكن يكون عليك مسؤولية، بدون شك أستاذ كمان هيدي العقود بتكون موجودة. صاحب الأجار أستاذ سعد دائما عنده the upper hand، يعني take it or leave it. in other words صاحب الأجار دائما عم بينبش على مستأجر يمضي personal guarantee، هيدي رقم واحد، واثنين يقبل لشروط معينة هي كلها لحماية صاحب الأجار، كلها لحماية صاحب الأجار. هيدي وحدة منهم. سو منشوفها كتير بتصير بالعقود. The problem is إنه طبعاً حسب شو المطلوب منك، يمكن يكون مطلوب بالعقد إنه you will cover all the legal fees of the property owner who got exposed to a lawsuit because of you. بدون شك.
الباراجراف الثاني اللي بيقول إنه صاحب الأجار عنده الحق إنه إنه يلغي العقد، إذا الحكومة سكرت الولاية مثلا، بس إنه أنت مجبور إنه تدفع لو شو ما كان، و cancel the contract but pay. كمان هذا العقد بين شخصين in this case مستأجر وصاحب أجار، it's a private contract, it's a personal contract، بحق لهم يكتبوا اللي بدهم إياه طالما ما في discrimination، طالما ما في انحياز. ما في شيء باللي عم يطلبوا منك صاحب الأجار في انحياز. يس قاسي اللي عم يطلبوا منك بالأخص آخر وحدة، قاسي إنه إذا صار في an act of God أو unforeseeable circumstances بيقدر يلغي وبيقدر يعمل اللي بده إياه بالأجار، بس أنت مجبور. That's hard, that's very harsh, but it's not illegal. but هون أنا بفتكر شوي تخطى المعقول صاحب الأجار. So كمان مرة، إذا الكمباني قدمت إفلاسها will the law protect you? Yes إذا كان العقد ممضي باسم الكمباني. No إذا العقد ممضي باسم الكمباني و personal liability. I will go even further and tell you أستاذ سعد إنه في كتير أصحاب أجار بيكتبوا إنه بيعطوا conditions، شروط إذا صار في bankruptcy، إنه البانكربسي ما رح تأثر على مسؤولية هيدا الشخص إنه يكمل الأجار، يدفع الأجار، حتى لو سكر البزنس بده يضل يدفع الأجار. So هيدي موجودة يمكن بكل العقود، الريتيل، الستريب مولز، المولز إلى آخره. I can understand إنه صاحب الأجار ليه بده يتعذب إذا البزنس عمل بانكربسي. بس في شيء تاني كمان، إنه وما بدنا ندخل كتير باللاندلورد تننت لو لأن هذا مش اختصاصي، بس وقت الإنسان بيترك أجار كمان صاحب الأجار عنده a duty to mitigate her or his damages. ما بيقدر يقعد ويقول assuming إنه الإيكونومي is good، سلم جدل إنه ما سكرت الولاية، إذا واحد ترك الأجار قبل الوقت، يس يمكن في عقد بيجبره، بس في واجبات على صاحب الأجار، وواجبات صاحب الأجار بيسموها بالإنجليزي to mitigate her or his damages، يعني يحط دعاية ويحاول أقصى المستحيل يلاقي مستأجرين، وإذا لاقى مستأجرين ساعتها المستأجر اللي ترك بس مسؤول عن الفرق بين اللي هو بيدفعه وشو المستأجر الجديد عم يدفع. So I hope this answers some of your questions. بلشنا ومننهي. حضرتك بحاجة لريل استيت اتورني استاذ سعد، اللي عم ينطلب منك السيريس، مش unusual أبداً، السيريس. بس آخر شرط أنا بلاقيه كتير قاسي شخصياً، إنه إذا تسكرت الولاية ولا خصك ولا خصه، ليه لهالدرجة قاسي إنه بده إياك تدفع الأجار والشغلة يعني outside of your hand. So هون يمكن هيدا رب العمل is not the right رب العمل، أو يمكن المحامي تبعك بيقدر يتفاوض معه أو المحامي تبعه لحتى يشيلوا هيدا الكلاوز، لأنه هيدي قاسية جدا جدا جدا. I think Attorney Michael Benkstein that we covered the first subject about judicial liens and when somebody lien your home. بدي بس ضيف شغلة رامي عليها بحال ما قلتها بالعربي بصراحة. إذا في رهن على بيت الإنسان وقدر الإنسان بسبب تقديمه للإفلاس إنه يمحي الرهن بالإفلاس، البانكربسي كورت رح تطلع أمر هذا الشخص اللي بيته مرهون بيقدر يرجع للمحكمة اللي معلقين له رهن على بيته ويعطيهم الأمر الجديد اللي هو بحر محل الأمر القديم، والأمر الجديد بيعملوا له كمان ريكوردينج، وهلأ صار التايتل تبعه نضيف، وهلأ صار هيدا الشخص ما بقى عنده رهن مثل ما كان عنده رهن سابقا. Let me ask Attorney Michael Benkstein one question. What if, Attorney Michael Benkstein, before we leave the subject, and we're going to talk about buying a car before bankruptcy, during bankruptcy, and after bankruptcy, with the time remaining. What if somebody's lien, judicial lien on their home,
is wiped in part. Let's say the lien on the home was $25,000 and you were able to reduce it to $5,000. There is a new order. Can this person now take the new order for $5,000 and go back to the court? So now the lien is $5,000, not $25,000? Yes. That's correct. So in the proposed order for the avoidance of the judicial lien, if the judicial lien is avoided in part, that order from the bankruptcy court is going to articulate that, and it's going to be in recordable form, so that absolutely not only is it a good idea, you'd want to then take that order from the bankruptcy court and record that, so that if anybody, investigating the title or any liens on the property can just see that on the records of the Register of Deeds in that county. Okay. Thank you so very much. نحن اليوم مثل كل نهار الجمعة بنحكي مع المحامي مايكل بنكستين وبنحكي عن قضايا الإفلاس وما يخص الإفلاس، حوالي الإفلاس. النقطة الثانية اللي بدنا ننتقل إليها هي أشخاص بدهم يقدموا، عم بيفكروا يقدموا إفلاسهم أو هن بنص الإفلاس، إن كان Chapter 7 أو Chapter 13، أو هن خلصوا من الإفلاس وبحاجة يشتروا سيارة. هل بيقدروا يشتروا سيارة؟ So let's start with someone is thinking about filing bankruptcy but has not filed any bankruptcy. Can this person buy, lease a car, yes or no? Yes. Okay. What about when you told us before that be careful not to incur debt in the last 90 days before you file bankruptcy? If I am leasing a car today and I am going to file bankruptcy on Monday, I just incurred debt, and that's within the last 90 days. You normally advise people to wait 90 days to pass before they file. That's correct. Here's the difference. I suppose I should say, avoid incurring debt within the 90 days before the case is filed that you're seeking to eliminate in the bankruptcy. Presumably, if you get a vehicle lease a week before you file for bankruptcy, or you get yourself a car note a month before you file for bankruptcy, you're not looking to turn right around and hand the car back in and eliminate the debt for the car you just bought. So it's really for credit cards, medical bills, not even so much medical bills, but you don't want to intentionally incur a debt that you're going to turn right around and try to get rid of in the bankruptcy court. But you're not looking to get rid of your lease if you just got it. You're not looking to get rid of your car note if you just got it. Okay, so then the clarification is, if you're filing bankruptcy, do not incur any debt before the 90 days before you file that you will be asking the court to relieve you of. Don't go run up your credit card that you still have $5,000 balance on today, and then go on Monday and file bankruptcy and ask the court to wipe the $5,000. Same. So the difference here is, yes, it is debt to enter into a financial agreement to buy a car or lease a car before you file. The difference is you will not be asking the court to dump that debt. You are incurring it. You will list it in the bankruptcy, but you're not, and you will not be asking the court to discharge it. You bought the car so that you can continue using it during bankruptcy and after. That's the difference. So the clarification is, not don't incur any debt, but make sure that the debt that you incur in the last 90 days is not a debt that you're seeking to discharge. Otherwise, you may be stuck with it. So أول نقطة دايما نحن بنقول إنه آخر 90 نهار قبل ما الإنسان يفكر يقدم bankruptcy ما لازم يدخل بديون جديدة. لازم نوضح إنه نحن قصدنا ديون صاحب الدين بده يطلب من المحكمة تحكي عنه. So في دين مثل أنا بعرف بدي أقدم إفلاس التنين، بعد عندي كريدت كارد عليها $2,000، خليني أروح أصرفهم، وبروح التنين على المحكمة وبقول لك تعفيني كمان على $2,000. No, you cannot do that. بس إذا أنا اليوم استأجرت سيارة هو دين وبدي أقدم إفلاس التنين،
ايه أنا بدي أذكر إنه اشتريت سيارة وبدي أذكر الكريديتور الفاينانسينج كومباني اللي عطتني السيارة، بس ما اسمح لي أعملها لأنه منه دين رح أطلب من المحكمة نهار التنين إنه تعفيني عنه. هيدا الدين مثل مثلا يمكن دين البيت رح ضل أدفعه كل شهر، هو دين سو لازم أذكره، بس هو مش الدين اللي أنا عم بيسبب لي إني أقدم إفلاسي. أنا يمكن عم أقدم إفلاسي بسبب هاي الكريدت كارد وهيدا الميديكال بيل. أنا ما عم أقدم إفلاسي بسبب المورجج تبع البيت، يس عندي دين وعم بدفعه كل شهر، أو بسبب السيارة اللي أنا اشتريتها اليوم. شراء السيارة قبل ما الإنسان يقدم بانكربسي إن كانت شابتر 7 أو شابتر 13 مسموح فيها، نعم مسموح فيها، وهي منا من الدين اللي نحن منحذر العالم إنه يتحملوه، لأنه منه دين نحن رح نطلب من المحكمة تعفينا عنه. هيدا دين أخذناه ورح نضل نتحمل مسؤوليته during البانكربسي وafter البانكربسي. So yes أي إنسان بده يشتري سيارة أو يدخل بليس قبل ما يقدم بيقدر. هلأ ماذا بالأربع دقائق الباقيين إذا الإنسان هو بنص البانكربسي، إذا كانت شابتر 7 أو إذا كانت شابتر 13 وبده يشتري سيارة، هل بيقدر؟ إذا كانت شابتر 7 بيقول لي المحامي مايكل بانكستين يس يعني ما في مشكل، بس عمليا ما بتصير. ليه رامي؟ لأنه شابتر 7 you're in and out، يعني بسرعة بسرعة بسرعة. أغلبية الأشخاص ما بيشتروا سيارة هن وبنص البانكربسي، يعني بعد ما قدموا بس بعد ما صار عندهم discharge بينطروا ليخلصوا لأنه شابتر 7. بس لنقول إنسان بحاجة ما في مشكل. ماذا إذا أنت مقدم تشابتر 13؟ ونحن حكينا تشابتر 13 حكينا بطريقة كتير مفصلة من أسبوع وأسبوعين إنه تشابتر 13 في جزء بينمحى وفي جزء بتدفعه إن فول وفي جزء بتدفعه إن بارت، وعم بتقسط بين ال3 وال5 سنين. يعني مسيرتك مع المحكمة before you get discharged بين 3 و5 سنين، أكيد رح تحتاج لسيارة، بالأخص إذا ما عندك سيارة. هل فيك تشتري سيارة أو تستأجر سيارة أو تعمل ليس سيارة أنت وتشابتر 13؟ رح نسمع الجواب. Attorney Michael Benkstein, if somebody has filed chapter 13 and they're not discharged, they are in their 3 to 5 year payment plan, can this person or can they buy or lease a car? Yes or no? We have 2 minutes. Yes, but before they sign it, before they actually do that, they need the court's permission in advance. And there is a way to do that. Okay, so the answer is yes, but you need the court's permission to lease or buy a car. Why? Because you're incurring additional debt. So you need the court's permission. How do you get the court's permission? How do you speak to any court, whether it's the bankruptcy court or whether it is the circuit court or whether it is the federal court or via motion? So your lawyer files a motion saying to the judge, my client needs a car, and the court will approve it. And the reason you need it is because this is additional debt. They need to know. Now, beware. You can be in chapter 13 and you're paying your credit cards 3 and 7 cents on the dollar, which is the examples we showed our listeners 2 weeks ago, and go and lease an Audi, $800 a month. That is not going to fly. That is not reasonable. Correct? That is correct. Okay. So you can't, on one hand, tell the court, help me pay 3 cents on the dollar to my credit card companies, but allow me to get a fancy car. It's not fair, it's not equitable, it's not reasonable. And if you file a motion, the court will refuse that motion. So yes, you can get a car, and say it quickly, do not get a car lease and then seek the court's permission. You need it first. First you motion the court, you get the okay, and then you sign the agreement. Thank you so much, Attorney Michael Benkstein. Rami, Thank you, Joumana. Thank you. Happy Friday to everybody.